مدحان مالت انتاي مدحان مالت نايمن الناس لو تمركب مالتي كاب أملاح مولاد مالتي حدش فترة مخان مالتي إذا irreversibly زملس زغير قلمله أيقونه جن سب مسيلو كمالالس يخيل مسيلو كريستيان مسيلو كمالالس يخيل أمان مسيلو كمالالس يخيل أبيت أملاح كنبر خيلي نجيركم يا بغدا ولا ما راح يخبط سحر ما راح يخون خيل معناته intellectual تخينه بقى ببلحت راح كحلفك خيل ببلحت راح مصحف قدس لزنببن زشمددن زفلطن بقى مرحنا تباهل ما راح يخون خيل አይተሰንብዱ በዝ ነገር ከጋጠመ ኸልሰ ይሆን ይሁዳስ መበል 10 ተخلተ ሐዋርያ ዶ ነይሩ ግን ሐዋርያ ኮነ ነይሩ ማለት ኩሉ ናይ ሐዋርያ ፕሪቪሌጅ ዘተዋህቦ ግን ካብ ከመጽአት ሒዙ ዓላማው ዘተፈለ ካብ ከመጽአት ሒዙ ንገንዘብ ይሉ ዝመጽ ኢሉ ኻፍታ ናይ ገንዘብ ዘአቶ ፋይናል ጋ በገንዘብ ንጎይታ ዝሸጡ ግን ክላኽ ኮሎ ይሁዳ ተላይኹ ይሕዊዶ ሕማት አጋንንቱ ጽሎ ያ ተላይኹ በቃ ኸይዱ ተአምራት ገይሩ ያምታት መጽ ነይሩ ግን he was not there አይነበረ ምክንያቱ ኢየሱስ ከጽዋ ኮሎ እንታይ ሊጽዋ ወድ ጥፋት ሊጽዋ ወድ ጥፋት ሊጽዋ አይነበረ ካመጀመረ ይሁዳ ጥራህ ከይመስለኩ ካብ ኢየሱስ ተጠቀሙ ኢየሱስ ዘረኸቦ بيد يسوع زتفوسوا بيد يسوع بزح تأمرات زتجبر الله جن زي سعبوا بزحات قاي هيكون يسوع كانوا بزحات قاي مجيبوا قلبوا ميروا تأمرات جيروا أحوي قال ملا قال جن كلهم زسعبوا هاي مسلكم قال يوم يسوع كس قال كله سقال الله زبلوزنا بور سوات سقال الله نمنتاي يسوع بعلو انتاي لهم سلازم لعكم يقوم تسعبون زلهم وي بالعدل يقوم ددلي وقال علامة سلازنا بروم يمداد شعبون يروم بر حقنا لو تسلاز رهبو هيكون يسوس قويتاي سلازي خمسة خقات مزخل نجار سلازو خنا بزا يتسنبدو مدحنا جن بقويتا إذا جمر بقويتا خايز فتسان بقدا يتزاراري بنا نيرنا حج لو ما عندك أخبر زبالة نجار كان رأينا قال أي إتروش معرف كلته كابت قصة حدا جمري نوحي دارجا معرف ملو كلام بوينا جنا نبيات حسود ما أما أكلت حزب تنسيهم نبرو كم خا أما أكلكم ممران حسود كتنسيهم نابر اسم كل طفطفات النام صود ما كسعنات زتشايت أم قويتاقوا كخحدوا يوم نساتهم نايتفقات مفل لاي أسليهم كأتوا يوم بزحات دما برخصتهم كسعبوهم يوم بسرهم إذا من قد حق يختصرفها بس الساعة بزربات براغيرهم من ناقد خبرهم يوم فردهم كاب قدم يعرفن طفاتهم هيدكسني غناه املاح غنا نتوم حاتيات زغبروا ملاختكوا ناب جهنم دربيو مقح صلمات تاسيرهم نفرد خلو احليف وهابهم انبر كاب زين حفو نتقدميت عالم دما كاب زين حفاس نابتاني حتان عالم ما ايهي مس اوردها ننو سبخ صدقي سامنا يرئسو حلو نتوم دحر زمصو بدلنياتات مسكح غيرون نختماتات سودوم غمران حمخست غيرون نمغمطال فردن نتوم بابسومن برخص نبرتومن نو نت بابسومن برخص نبرتومن زسق ازنبر لو تصادق غنا ادحانو مالت اتصادق اما اكلهم كنبر كله ابصص بحبت زرين سمعان زنبر غبري عمصوم اتا ጻድቅ ነፍሱ ተስቀ ነበረት እንባርስካ ጎይታ ነቶም ፈራህት እግዚአብሔር ካፈተና ከውጾም እንበር ንገበርታ አመጻ ገና እና ቀጽዕን መዓልት ፍርዲ ከሕልዎም ይፈልጥ እዩ ምናዳ ገና ነቶም ብርኹስ ትምኒት ደድሕር ስጋ ዝኸዱ ንጎይትነት ካዝንዕቁ ደፋራት ፈተውት ርእሶም ንኽብርታት ዝጸርፉ ዘይን ቀጥቅጡ መላእክትኳ በኃይልን በስልጣንን ዝበልጹ ሆነሶም ሲ አብ ቅድም ጎይታ ናአታቶም ዝጻረር ፍርድ ጸርፊ አየምጹን እዮም እዚአቶም ግና ከምታ ንማእሰርትን ጥፍአትን እተፈጥረት ባሃም እንስሳ እዮም ነቲ ዘይፈልጥዎ እና ጸረፉ ብጥፍአቶም ክጠፍኡ እዮም ዓስበ ዓመጾም
عسب عمصهم كقبلهم نتي ناي علت حنقاقه خم طعم نبرت غيرهم يريوا الرخصات النورامات يوم بمتبارهم እና ተቀለቡ مساخاتكم اما ادي يبلعوا الله زموت زملؤ خاب حاتيات كازي قارص عينت اللهم نتن زي صنع نفسات يحبلون سسعز لمدلب اللهم دق مرغمي نتا قنعت مقد حديقوم تغاغيو مقدته عسبع عمصا زفتو بلعم ود بصور صعبو سلازي ابسو غنا سلا ابسو غنا مغنحت تقبل بهم ادق صعنت بدمصي سب تزاربت نصلالت نبيكا عاغتت نساتهم ماي زي بلو علاታት هبوبلا زخبكبو غمن يوم ناتاتهم ግብዝ በለ ጸልማት ነዘላለም ተአኪብሎም አሎ ከንቱ ዝኾነ ዘረባት ዕቢትና ተዘረቡ በፍትወት ስጋን برخصتن نتوم كابتوم بسحتت زنبرو حج قرب زملطو يحبابلو التسعر سب نتز سعرو باريو يخونو يمون نساتوم نرؤسهم بارو طفات كنسوم سي حراخت وصيهم النابلو يتسفوهم الله بفلطت قويتانا مدحنا يسوع كريستوس كابتا رخصت عالم امليطوم كم بحدش بقى تطليفهم انت تسعرو كاب قدايوم يوم سي دحرايوم زغدد كخوني مالت نساتهم نافلطوا خابتي اتوهبهم قدوس تزاز ندحريت كاب زملسوس نتا مقد صدقي انت زيفلطوا محشوم نيرو كمتي اتمسلا حقي كلبي نابتفو تملسه حسماون تحصيباس اب صبر انغرغرت زبلوم بصحيوم الله اللهم ده كبيدي مش حجي كل جيزه وغنك اتفلط عليك مصحف قدوس كتنبب كلها ابينا يمدبك ابينا يوغنك اينا ينعخا تصحيفو اينا ينخالو تصحيفو صبو غيرك اتفلط عليك بطرس فلاليو اقميطو زل فلالي اقميطو نساتهم اندابل نسخاتكم ايبلوم حد استوعب انت يزبل دولو نساتهم نسخاتكم ايكونن زبل دولو كالوت الله امونغهم تحويسو انت يزغبر مسخاتكم كافتم عد مسخاتكم زبلعو سيسي ساتهم بزعبهم ما يكون بزعبا اتي زدحانه حزبي ايكون اندزارب زلو بيتروس ግን አሞንጎ እትዝዳሃነ ህዝቢ አትዮም ነት ህዝቢ ዘሐባብሉ ዘዘራርጉ ጥቅም ዝወስዱ ዝብለጹ ኃጢያት ዝመልኦም ውሽጦም ዘይተሐደሰ ደይተወልዱ ናይ ክርስቶስ ነገር ዘይብሎም ናይ አምላክ ነገር ዘይአቶም ሰባት ኔሮም እዮም ብሕጁን ክህሉ ይኽእሉ እዮም እዩ ትዘረባ ስለዚህ እሱም ተጠንቀቁ ንዕኦም መጠንቀቅታ ይዞም አላሊዎም ፍለጦም ይትዘረባ نسخاتكم كم زخت كونوا تقولوا إيهم جنا يكون أنت زرب سازي مدبهم أقدم يفلتهم بيدروس كجمر كله بقدام يزرع أنا قويت هذا تزاربه معرف شو عت زلوا ماتيوس أنت يزبل كاب نبيات حسوت تتنقوا يلي زجمر نبيات حسوت أنت يميلنا كال منفس زلوا ناي كريستوس منفس زي يقول شعو وش دوم زمن طلو تقالوا هنا سومسي بدقيهم جن قربت كستايهم زخدون كاب إشهدو ويني ويس كاب تقربادو بلس يقنطبي نتوم صبوق جبرو فريقان تكخوني صبوق كخوني نتوم كفوق جبرو فريقان تكخوني كفوق كخوني سلازة عينت عمي نتفره زوسنو مالت سلازة عينت عم نايزياتاتهم زتبالا شو سلازخونه بزعبو يدزارب زلو بيتروس ببحدا كن رئينا قدمت مدب كريكم حجي بزعبا خلت نجار تزاريو بيتروس مجمرة بزعبا ناينه زنبرة جيزة تزاريو أب جيزة نه زنبرة شجر أب جيزة نه زنبرة مبلشام إجزاء بيركع خم زين حفو ولا نتوم ملأختون كم زين حفهم تزاريو بلومش جناخه وصر بعته نتوم حاتيات قبر ملأختكوا نبجهنم دربي بمقعد سلمات تأثيرهم نفرد حلو أهلي فهابهم منبر كاب زين حفهم نتقدم يتعلم دما كاب زين حافاس نابتا نايحات عن عالم ماي أهي مس أوردها ننوه سباق صدقي سامنا يرسو حلو هجي نمنتاي مسيلكم ناس ناي ملاخت ناي نو هنا تحيزو زلو تماساسالنت متحاسل زلو تاريخ اتي اب غيزينو زمص طفات ملاختون ايد سلازنبرو غلي دحن حجي اي زارولو نيس ግን مسو تحيزو يزم صزل ابي يهوداون بتماساسال مقد تزاريبلو ጊዜ ታሪክና ኔክስት ታይም ከረይና ግን አብ ጊዜ ነው
انت ايش شجر تفاتيرو سب بحاتيات تبالاشي مش حاجة أزيدو تبالاشي إثم بلشاو ناي حاتيات ترى حاتيات كم مسلوكم ناي من الناس ناي سبي غير جميل سلازك زعبير مسرعي كل سب تبالاشي حدا نوه ترخيب نوه تصادق قبله هلو سب كوينو زترخ بس نوه ترحي طعي سب ملؤ سب كم أملاخ زدليو عينة سب منفس نفس السجا ملؤ زلوا كوينو زترخ بس نوه ترح كوين ثاني كالوتك تداقيلهم تبالاشي سلازك زعبير ما أي خلق كله نخلط علامة إليه تحد علامة نتوم نمدر زبالاشو وانا متفق اتخلع علامة نو نمدحان ناي ماي اي علامات نو نمدحان هيزكمو حجي بهنا بوزيشن كان عند حدا زي فليتك اتزمت طفعت نعها خطفا كازمت زولو يزمسلك قلنا متى يزمت دولو الطفعت نعها نقدحنا كايزمت دولو كابي كافتا زل عالم كافت زلو خبابيخا كافت زتبالا شوه شيطان ززرغو عالم كدحنا كايزمت سيزن نحنا ناسنا بتصحيت مدحان سلا زخونه ناي املاخ فرد خمت خلو نعانا نخدحنا نايزمت بوزيشن عند حد يتردينا نعانا نخطفانا نعبي نمدبال لنا راسنا مالتي كافتا مركب وصاي نحنا ابي بوتان افتا مركبي بوتان سلازي تطفعت كما تخلو نعاغا نمدحان نمبر نمطفع ايمصل مغنياتو نحنا اب كريستوس ندحر دالنا سيفينا اينا نبل دالنا اب كريستوس اب صقعت العل زحدر اب صلالته كله زغل ينبر سيزن عاغا خطفاكا توغينوس نتصلال زهابكا اي مجمريا خطفو زلو نعاغا غوداكا انت دا خوينو نتي غاري دكا زلو اي مجمريا كالي زلو كبرنا أملاخنا يوم سيزت تطفأت كما تقولون نخلط علامة يمتي نخدحنا نخطفن نتوم زدحنو زلهم كدحنهم نتوم كطفو زلهم كطفو كبرنا أملاخنا يوم بحج فرد أملاخ كمتي أيكونا مزحف كلش كلير موداتا اغزابير حجي تعاقيسو سبات من تخدحنو تعاقيسو يصبع له موداتا كن طفأت كمتي كما تقولون نخلط علامة يمتي نعنا انت قبرنا كدحنا نتوم زي دحانوها كفردو بكريستوس زلو سب كم زدحانه تزي ترديو ግን كطف يخيل يلو እንዳተሳቀይ ነበር ጎይታ ኢየሱስ خمزيل باي زامن كاموت نابي وتساغرنبر افرد خمزي قرب كتو بلوكم الله ጎይታ يتزاريبو انتايلو باي زامن كابي نابي كاموت نابيوت تساغرنبر افردي كم زي قرب كتو بلوكم الله نمنتاي اوريدي اسغاس تفريدكاس صادق تباهلكا تسميخ الله مصحف قدسنا انت صادق زبل اب انجليزኛ justified يزبلك justified ማለት ابيت فرد قريب كاس لكيغا تباهلكاس توسينلكا مالتي justified زبل قال كتقم اندحردا اخوينكا بناي فرد مسرح قدم كتحلف كتقلالك سلازن احنا بناي فرد مسرح حالفنا اينا بحجي فرد زصبينا ነገር የለ نمنتاي مسيلكم اب كريستوس كلنا እግዚአብሔር ፍርዱ ወሲኒ نحاتيات زبلنتا غيرو فريدو نحاتيات زبلنتا غيرو قطيعو موت نزغبو موت يبو اتنعانا زغبانا موت تنعانا زغبانا فردي تنعانا زغبانا مقصعتي يسوع كريستوس ام مسقل اندحردا وسيدو خوينوسي بزعبا عينت فردن مقصعتنا دان زارب زلنا اندحر برئسي زفرد برئسي صدقين حاتياتين حيزا اب قدم املاح زقرب كوينس بمساراتوس ممصانا كريستوس انتاي نيرو علامودا بمساراتو يسوع كما تصخلص نحاتياتنا خشكمو مزي إلنا اندحردا نبلالنا امون داتا اب حاتياتكا يفردك اندحردا كوينس ناي وديا من حاتيات دا يتشكي متفردو يسوع نادي يكون انت شكيم بقى كو تقطيعوكو كبرنا املاخنا يكون حجنا عنا بزعبانا خزارب كله اب كريستوس زلنا you are in Christ is بلنا كبرنا املاخنا يكون انتي مالتي نكريستوس زبصحو يزبصحكم
ناي كريستوس مودعتهم ناي كريستوس بوتاهم مالتي رئيسكم كتحاسبوا خلهم كاب كريستوس وصا خيتحاسب بوزيشنكم اندحر داسحيتكم شعو مزوم زطفو تطفو يزمسلكم مستوم زفرودو تفرودو يزمسلكم مستوم ما اي مصي زوسدم زوسدكم يزمسلكم نو ما اي ممصون عنا ادفانتج نمنتاي كدحنا اندي دمص نتخبابينا صراريغوكو اب حدش عالم كتوكا كو يزمص ما اي نعخ نتزطف كتفوي نتزدحنكا خدحنا يسوس كويتا سلازي تزطقملو زلو انالوجي مجمريا اندابرح كلكم خيد دلي زلو نتا قداميت عالم دما قابزين حافاس نابتا ناي حطان عالم ما اهي مس اورده نونو سباخ صدقي سامناي راسو حلو يسوس كويتا نابي ما اهلي كويتا نابتا ناي حطان عالم نحنا قنا بينيت عالمنا زلنا ابتانا يغويتا عالم ابتانا يغويتا هيوت ابتانا يغويتا سفر ينازلنا كبرنا املاحنا يوم اوكي قطر شدشته نتوم دحار زمصو بدلنياتات مسكح غيرون نختماتات سودومن غوموران حامخوستي غيرون نمغمطال فردن نتبع ابسومن برخص نبرتومن زسقز نبره لوط صادق غنا ادحان حجا قال انالوجي وي قال ابنتي تقمالو بيتروس كلته ነገር ይድዛረብ ዘሎ ነታ ሶዶምን ጎሞራንሲ በብዙህ ነሐጣት ነገር ተባላሸም ነይሮም ሐገደ እቲ ናይ መብልሻው ኤክስተንት ልክ መዝናይ አዳም አሜን ናይ ኖህ ጊዜ ተማሳሳሊ በጣም ተማሳሳሊ ብዙህ ከቢድ ዝኾነ ነገራት ነይሩ ሕጅ ዲፕ ካቱ ስለዚህ ደለኹ ይዳን ግን ተማሳሳሊ ሕጅ እግዚአብሔር ነታ ቀዳሜት ዓለም በምንታይ ይጥፊዋ በማይ ይጥፊዋ ነዛ ኻለይት ዓለም ግን በሐዊ ይጥፊዋ እዛ ሐዊ ዝኽመጽ ኸለኻ ንኽልተ ዓላማ ይመጽ نتم حتى أنك تف نتتصادقك كحلو نسودومون غمران حموخست غيرون نمغمط الفردن نتي بابسومن برخص نبرتومن زسق ازنبره لوط صادق غنا ادحانو نمن ادحانو نلوط اتي صادق اسهم انتايهم صادق يسكبل صادق يخا نمنتاي كريستوس صدقها سلازخوان ناي املاخ صدقي ابغا سلازلو صادق تباهل كاتسوا هاليلويا كبرنا املاخ يكون صادق تزي كوين كامو منغست املاخ ناي متاو عدل ون يبلكان كتاتو يتخلنا نمنتاي منغست املاخ نصادقان انا حطانا يكونت نقدسان نعمص يكونت كم هيجي كويخا بوتا خاتفلي سلازي بوتو فلت سلازخونا እግዚአብሔር ለኻኺሙ ገለመላ አያጥፍኒ ንጻድቅና ሐጥን ለኻኺሙ ገለገልታት አያጥፍኒ ኮም ኢኮነን እግዚአብሔር ፕሪሳይዝ ልክ እግዚአብሔር ከጥፋን ኮሎ ነዘን ከተማታት ከጥፋን ኮሎ ንሶዶምም ጎሞራ ቀደም በአብርሃም ይሐሊፉ ቆይታ ንዝክሮይና ታሪክ ምሽ በአብርሃም ይሐሊፉ ሕጅና አብርሃም ከጥፋን ንሶዶምም ጎሞራ ንሉ እንታይ ሐሳብ ካይሉ ዋ ጎይታይ نتتصادق سخمي غيركا مستحاط تطفو እግዚአብሔር ቆም ይገብርኒ ነተጻድቅ مستحاط አያጥፎኒ ባህሪ ይኮነ እሞኻ 50 ጻድቃን ተተረኺቦም ግደፎ ሞነተ ሐጥ مستጻድቅ ከጥፎ እግዚአብሔር 50 ጻድቃን ተዝርከቡ ኸማ ምእንቶም ኢሉስ መገደፋነ ተኸተማ ፈሊኖቶም 50 አድሒኑ ኮነታ ኸተማ ከጥፋኮ ይኽእል እኮ እግዚአብሔር ግን እንተ ተረኺቦም ምእንቶም 50 ኸማን ከገድፋ አይሉ نيغوشيت غيرو ابراهيم 30 10 دابله ترخيبو ترخيبو لو طرح ترخيب لو تكو صادق يلو والله مصحف قدسنا ግን ሎጥ ብዙ ሸገርና ወረሰባይ አይጎነን እና አብርሃም ከማን ዘሸገረ ሰብ በምርጩ ይኻኮን ሰዶምን ጎሞራን ከይዱ በምርጩ ማንንም አያገደዶ ጎይታ አይ መርሖናው ግን
ሎጥ ካባታቶም ኣይኮነን መሳታቶም ኣይኮነን ሓደ ዓይነት ኣይኮኑን ሎጥን እሶምን ዋላዳ ኣፍቲ ከተማ ይምበር እምበር ውሽጦምን በበይኒ ስለዚ ታጻድቕ ነፍሱ በቲ ኣብቲ ከባቢኡ ዝሪኦ ዝነበረ እንታይ ትገብር ነይራ ትስቀ ነይራ ኮንፍሊክት ነይሩ ሎጥ ኣይሓብርኒ ኣይብልኒ በቃ ምስኦም ኣይሰማምዓኒ ምስኦም ኣይከይድኒ ብሓቂ ጽድቅ ናይ ሎጥ ንኻልኦት ከምጾም ኣይከኣለን ንኻልኦት ክልውጦም ኣይከኣለን ንርእሱ ግን ከድሕን ከይዱ ንርእሱ ግን ሕጂ ክመጽእ ከሎ እቲ ጥፍኣት እንታይ ኢሉ ነቲ ብኣበሶምን ብርኹስ ንብረቶምን ቁፅሪ 7 ዝሰቐ ዝነበረ ሎጥ ጻድቕ ግና እንታይ ገበሮ ኣድሓኖ ስለዚ ጥፍኣት ክመጽእ ከሎ እግዚአብሔር ለሃኺሙ ጥፍኣት ኣየምጽእን እግዚአብሔር ብጅምላ ጥፍኣት ኣየምጽእን ነቶም ናቱ እንታይ ገብሮም ይሕልዎም ቁጥር 9 ናብ ቁጥር 8 ክምለስ እንደ እዚ አፖይንትመንት ክትርዳኩም ቁጥር 9 ከምብበልኩም እምበኣርስከ ጎይታ ነቶም ፈራሃት እግዚአብሔር ካብ ፈተና ከውፅኦም ንገበርቲ ዓመፃ ግና እናቐፅዕ ንመዓልቲ ፍርዲ ክሕልዎም ይፈልጥ እግዚአብሔር እንታይ ገብር ይፈልጥ ከመይ ገይሩ ነቶም ፈራሃት እግዚአብሔር ከም ዘድሕኖም ከመይ ገይሩ ነቶም ካልኦት ከዓ ከም ዝቐፅዖምስ እግዚአብሔር ይፈልጥ ኢየሱስ ጎይታ ማለት እቲ ጻድቕ ኣብ ማእከሎም ክነብር ከሎ ኣብ ጸጽባሕ በቲ ዝሪኦም ዝሰምዑን ዝነበረ ግብሪ ዓመጾም እታ ጻድቕ ነፍሱ ትስቀ ነበረት ንምንታይ ከማታቶም ኣይኮነን ሓደ ኣይኮነን ዋላ ኣብቲ ናቶም ዓለም ይምበር እምበር ውሽጡ ክቕበሎ ኣይክእልኒ እቲ ናቶም ኣካይዳ ውሽጡ ክቕበሎ ኣይክእልኒ እቲ ናቶም ኣነባብራ እቲ ናቶም ላይፍ ስታይል እቲ ናቶም ሓጢኣት ኣይሰመሮም ንጥቕሚ ኢሉ ኸይዱ እዩ ልሙዕ ምስ ረአየ ግን ካባታቶም ኣይኮነን ምሳታቶም ከ ኣይነበረ ስለዚ እግዚአብሔር ነታ ሓደ ሎጥ ምእንቲ ከድሕኖ ኢሉ መፅኡ ሓደስ ኢምፖርታንት ኢና ኣምላኽ ለኪሞሃ እግዚአብሔር ኣየጥፍእን ሃሌሉያ ሎጥ እኮ ድሓር ናብቲ ዝድሕነሉ ቦታ ምስ ከደ ደቁ ኣስኪረን ካብኡ ወሊደን እየን ሓቂዳ معاون عمون زبال ولوط بزح شجر زنبرو سبعي صدق ناينو كزارب كلش بزعبا قبرتات ناينو هيكون نايلوت مالتي هيكون نزارب دول ولا انه بعد صغير مش نير صغير تراي وصيو ملتات بزح صقمات نيرو لكن اذا دزارب ولدلو كال ليفل يدزارب دولو كبرنا املاحنا يا كم سبزة تجاعي وجيجا يكون عند دسب دولو تباهري يتوشتاو نجاري دزارب دولو كبرنا عملاقنا يكون أزياتهم جنا خمتنا مع سرت انتفاعات التفترات بهم إنساسهم ناتزي فلتو أن تتصرفوا باتفاعاتهم كتقفوا يوم أستوعلوا أزياتهم أتياتهم من دابلن برنسخاتكم دابل يزاربني عسب عامة أمون انت خبرهم قبول يوم نتنا علة حنقاقة خمتو عم نبرت غيرهم يريوا رخصات نورامات يوم بمتقبارهم أن تقبلهم مساقاتكم أما أدي بلعو قالو نسخاتكم إلو زيصوع عمالو بيتروس نساتهم إلو زيصوع عم قالو نسخاتكم حجي نساتهم هايكونكم آمين دي نساتهم هايكونكم نساتهم انتهم كم تابهم انسسايهم نخستاي زتصارو فيهم رخصات النورامات نيوم زبلو نساتهم توم بغويتا زيكو نسخاتكم كالوتيو غويتا يبار ግን አማዲ እንታይ ገብርሎ ይወርድሎ እንታይ ማለት ፊዚካሊ ሕብረት አለው ፊዚካሊ ሕብረት አለው አብቲ ሕብረት ነው አብቲ ቸርች ያሐቁ አብቲ ተፈታት አለው አኩሉ ነገር ተወቆ አውሽት የለም በሰባ ያጋጥም ይላስ ባይዘው ክርስትና በዓሉ ክርስትና በዓሉ ክርስትና እዞም ንሕና بكريستوس زلنا داغن تتولدنا كريستوس يفلتنا عادش ፍጥረት ዝኾነ ካልኦትኩ ክርስቲያን ተባሂሉ ዝጽዋዕ ክንደይ ዲኖሚኔሽናል ክርስቲያን ቦርን አጌን ዘይኮን ብዙሓት እንታይ ተባሂሉ ይጽዋዕ ክርስቲያን ተባሂሉ ይጽዋዕ ብጎይታ ኢየሱስ ተኣምን ዲኻ ዘይከ እወ ኣካል ናይ ስላሴ ዲ እወ ሞይቱ ተሲዲ እወ ችግር የለን አዎ
كمون نابلغ أبتقولنا أقول عينك رخصت كثر وطول ما راح تون كذا نيسوس كعوت ما يتعيك حلواني التشم كمان كريستنا يزبان حجي ناتو قديفنا أفتي داقم تواليدو زبها الكومينيتي كمان يقاتم بمسارة خمات سخلا بخام يكون أمت يسوع قويدا that's why كو من الله يمنافس very important type church من الله يمنافستي بتعامل عقداسي نمنتاي بسقا سب كتفلطو يتخلني بسقا كتفلطو يتخلني حتى لك أخلي يصعب مودات كمان زعشة خون خلي كابخا زميلات أخوي إنه كمان كركبوا تكنيك عندي شو بعلامة قايمة زميلات أخوي أخوي إنه كمان زنافع أخوي إنه كمان كركبوا خلي هم وركود سرح أسايمنت وزقبر دي أبو كراب ساعات وقال ما عاد نقدر كبر خلي من اللي لا يمنافس تخلوا له بشرش أنا بحكي لكم قويتها يفلتهم نيري لبهم قنا أنت يكبرنا بريز بلاك زربهم ده يكون أكشنهم ده يكون لبهم قنا يفلتونا بريز بلاك كفتنوا ويلهم كم زمان صح يفلتنا بربلك ماني بقنعنا زسعبه ماني مقبل اللي زسعبه ماني تقمد اللي زسعبه ماني جنزب اللي زسعبه he knows كبرنا عملنا يوم نحن أجن نكرسوس تقبلنا زبلنا we are safe كم زجن كقاتم كهلو يخان دحار مخان داقد ده خمس خيريز نقرنا مصحف قدسنا مخنياتو ولا أولوس تزاري بقول له مش أولوس نسب إفسهم كفانوهم كله حدا نقري له أنا يخيد الله خيله نزا منفس قدس بجزا أدم زعاد دجا ما حبر كتحلو جن منفس قدس إبسكوبوسات غيرو شيمكم قالوا كم أكلكم جنا نتمو قاسة زي نحفو تغالو كتنسو يميلو نسب إفسهم أتأكدوا تغالو كتنسو يم تنسيه ما يتنسو تنسيه حج إفسون مالت أب تركيا أزل عد إسلامي بخرستنا قاعد جميل اتفاقات ماتي مالتي تحاسوات ماتي مالتي بحلف قاقا ولدنا ولد خسقر كله خميزهم كريستنا حقنا لو تخام مخان تاريفو هايمانوت يزخون سلازي السب هايمانوتو كريستيان كون غير لبو قلنا يكريستوس زيكون سأزا أما عدم ساخاتكم يبلعوا الله مالت حبرت فيزيكال زغانة حبرت الله منفسه وقن دايب الله زموت زمالو خاب حاتيات كازي قارصة عينتي اللهم نتن زيت أنا عنفسات يحبلون سسعز لمدى لبي اللهم دك مرقم يوم بتعامل dangerous نتا قنعت مجد حادي قوم تجاجي مجد تعاسب عمس أزفته بلعم ودبصر صعبو سلا أبسو قنا مجنحة تتقبله بهم أدقت عنت بدمت سب تزاربت نسأل لقت نبيك عقتت سال سيد الناس أسروز الله أنتي نايبلع نتاقى نعت مجد حادي قوم تجاجي مجد تعاسبي عمس أزفته بلعم ودبصر صعبو سلا أبسو قنا مجنحة تتقبله بلعم أبقالين أبنة تابز نبي يلو الله بيتروس حنسا نبي يبلو حنسا كا تنقال يبلو سلامنتاي كاب كلت يسورس دسمع سباي سلاز نبر كاب أملخ يسمع نيري كاب سيطان كا يسمع نيري سلازم منفسو كفوت نيرونات منفسا وعالم منبر ناي أملخ نيروخن بلا ينغلينا كنات منفسا وعالم كفوت سلاز نبر نمنفس دمت منفس دسمع سلاز نبر እግዚአብሔር ከዛረበ ሁሉ ይሰምዒ ካልዕ መንፈስ ከዛረበ ሁሉ ይሰምዒ ልቡ ግን ካሊ ዝገርመኩም ዝበዝሐ እዞም ከምዚኦም ዓይነት ሰልዲ ቀንድ ታርጌቶም ፋይናንስ ይሁዳ እንታይ ይትጸገሙ ነይሩ ሰልዲ ክመጽእ ከሎ ሰልዲ ክጋጋ ከሎ ሰልዲ በልዓምከ ሰልዲ ወላ ካልኦት ታሪኽሞም ሰልዲ
حجي بلعام እግዚአብሔር ተዛሪቦ እግዚአብሔር ቀድመ መዘራቡ ግን ባላቅ ተዛሪቦ ባላቅ ዝበሃል ንጉስ ነይሩ እንታይ ኢሎ ንበልዓም መጺ ንዓ ነዚ ህዝብ እዚ ርገመለይ ስለምንታይ ንሁሉ እንዳሰዓሩ እመጺ ስለዚ بنورمال زخونه وق كتسعرهم زي كال حزب سلا زخونه منفساوي عالم قدما او خنسعرهم كنكلالن او اند حرس ايرنا يمينا ابايتا ان سعرهم زبل امنات سلا زنبورو زنغوس زي كومو انت خوينو كا كرغوم تخوينوم كا سبيريتواليزي سلازي حدا سبيريتواليست مالت منفساو عالم انفولفد زخونه سب كصوع نيرو ስለዚህ መስደለ ንበልዓም ረኺቦ በልዓም ቅድሚ ሕጁን አገልግሎት ዝህቦ ዝነበረ ሰብ ይዝመስል ንምንታይ በቃ ጥንቆላ ከደል ኸሎ መሪሕነት ከደል ኸሎ እንታይ ክገብር ይኽብሎ ኸሎ መሪሕነት ህቦ ነይሩ ማለት ሕጁን the same service ደሊ መጺ እቲ ሰርቪስ ብምንታይ ይዝግዛ በገንዘብ ሰልድ ተዳሊሉ ይበልዓ ብዙሕ ገንዘብ ከም ዝወሃቦ ተነጊሮ ሽዑ ግን በቃ አብት መንፈስ ዓለም መሳአቶ እግዚአብሔር ተዛሪቦ ታይሎ ዝዝ ብዝ ተመረቀ ህዝቢ ከይትረግሙ ይሉ ሽዑ አይከይድነ ይሉ ግን ግድ ይሎሞ ሰልድኻር የሞ አይከይድነ ይሉ ነይሩስ ሐሳቡ ቀይሩ ከይድ ይሉ ከይድ مسكده كرجم يلو أفتخرن مسدية به أفت منفس مساعته ترى أيوة تهزبس كرجم زيك ألقين عفو مسكفة تخمر جميرو ما نتنكفوز هزبس እግዚአብሔር ያለው ከም አንበሳ በጥይሉሎ በቃ ነቶም ቆቶላቱ ቆሳም ዝገብሮ ምን ይዘተሶ ይሉ በቃ ክሳዕናይ ክርስቶስ ምጽአት ከይተረፈ ክንበ ጀሚር ካብ እስራኤል በትር ክትሰ ንሁሎም ደቅ ማዕገርገር ተخጭፍ ለቆመ ኮኸብ ክትሱ ኮሎ ራእየንሎ ይሉ በቃ ናይ ክርስቶስ ምጽአት ከይተረፈ ክንበ ጀሚር ፈሽሉ ተደገመ እንደገና መረቀ ክርገማ ይከልኒ ዘህዝብ ዚ praise God አበይ ቦታ ሆም ይጅናት ይሄድ አበይ ቦታ አፍቲ ህዝብ አምላክ እንደህርዳ አኾይንኩም ክትርጎሙ ይትخولኒ ይት ፖይንት ሀራ አበል ዓማይ ተቀምጠው ርእስኩም ሲ አብ ህዝብ አምላክ አቀምጠው እትረጋማይ ክረግሞን ዘይክእል ህዝቢ አሜን ዶ እቲ ሟርተኛ ሟርት ገይሩ ከጥፎ ዘይክእል ህዝቢ ፕሮቴክሽን ዘሎ ሓለዋ ዘሎ ዲቫይን ነገር ኣብ ልዕሊኡ ዝተቀመጠ እግዚአብሔር ህዝበይ ዝበሎ እስራኤል እኮ አይፈልጥን ይፍት ጊዜት ሙሴ ከይተረፈ አይፈልጥን what is going on አው እንታይ ካይዳሉ ኢያሱ ይፈልጥ ገለ ይፈልጥ ኩሎም ዓበይት እስራኤል አይፈልጡን እዮም እንታይ ይገበራሉ በድሕሪዮ እንታይ ይመከራሉ አይፈልጡን እዮም ጽቡቅ ነገሩ ግን they don't need to know ንምንታይ እግዚአብሔር ይፈልጥ ሄጅኮ አጠንቂቁስ እንተ ዝረግሞም ከእንታይ መኾነ ነይሩ ተዘይ መረቆ ወላ እንተ ዝረግሞም አይረገሙን ክርገም ዘይክእል ህዝቢ ንምንታይ እግዚአብሔር ብለስ ዝገበሮ ህዝቢ ስለዝኾነ ክብረና አምላክ ነው መጀመሪያ ሓደ ነገር ከነግረኩም እዚያ ቅድም ዲፕ ምእታው መርገምን ምርቃን ካብ አምላክ ይሶርስ እግዚአብሔር ዘይረገሞ ክረገም አይክእል እግዚአብሔር ዘይባረኮ ክባረክ አይክእል كجمر كله زفترات مني رجامي مني مرقة مني إجابير يا كنا مجمر أنا أدم من هوان مسفترهم بزحو تبازحو نمدرعة ملعوان ملخوان إلو بارهم من إجابير زبارخ إجابير دعيريو سيطان ماتيو بثمن أسحيتهم سيطان رجيمهم دين أدم من هوان أي رجيمهم نايمر جام باور أب سيطان يكونه نايمرغام باور اب እግዚአብሔር اذا حتات مسغبرو ماچ እግዚአብሔር يرغيمون አዳም ብርሃት ገጽ ካትበልዕ ምድር እሾኹን ተቆርባን ከተብቁለልከ እስኻ ብጻዕር ደቅ ክትወልድኽ እስኻ ብበጠበጥ ክትከይድኻ አሞንጎሃን አሞንጎዛ ሰበይትን አሞንጎ ዘራን አሞንጎ ዘራኻንካ ጽልእ ይተክላለሁ ንስኻ ሾኾኑ ክትነክስኻ ንስኻ ርእስኻ ጨፍልቂ ማን ይተኺልወዝ እግዚአብሔር ሰብ ከተዓርቆ ይክእል ሰብ ከቅይሮ ይክእል ሰብ ከዓሪዮ አይክእል መራቃ እግዚአብሔር ይረጋማ እግዚአብሔር ሪቨርስ ክትገብሮ ይትኽልኒ ስለዚህ ኣብቲ ዘሎ ይሰብ ክውስኽ ዝኽእል
نا أبراهام إجابير أنت يلوه باري خومش بحكي نا بارخكو كبارخك نا بزحكو غا كبزحك نزرخ غا كم حس أبا حرق جورا إلو إجابير باري خو شعو كرجم زي كالسبي أبراهام نمنتاي إجابير سلز بارخو حجي إذن أي ولو مرجم زبهال قلملتات زبهال سويلو زمات أنا قريلا سورس الله كافت مجمرة سورس تبقسي كافت منج كافت ناي عدام زمات سلازة كافت ناي عدام زمات أتوهينو كل سب ناي ولو مرجم الله خنا قرأكم أنت قالوا ناي ولو مرجم نمنتاي عدام ترقيمو سلازة خانة زرعو كله ترقيمي إذا مرجمنا عدام كخير ندحر داخوين إجابير طرح يخيروا زغير سيدنا أبراهام باريخ هو إجابير قال بركات قبل على أبراهام تقميت له سيد أنك بلا شو يقول سبات كبلا شو يقولوا قال ملتات هجرات تأكيدا ولا حنت قونا يقول سلام تاي سورس إجابير سازخان نحن آخر بكرسوس يسوس مسكون أنت غيرنا إجابير باريخنا أبي أب سمايات بمنتاي بقولوا منفساوي بركات حجي ترقم أي تخيلني خامالي ماني مخرج مكة تزرقم باريخك تخرجم عقم زلوا سماني حدا إكزابير حدث كزارب كله بعد يسمعني رأس أتتمنسي نهوا نقيسوا هيكونن أسيت واي هنس أسيت أنس بمنكاس كما تأكلت تصبح كن بمسحتي متيو ولا حجس كوم يزقبر سيطان انت يدس بس شيطان مالت بستفل عليه مقدي بحدقة بخصتو قلمه لكيرو كوهاقا أكا خطفا أكا غلز مت نو شيطان بأندرستاندينج زمتك مرقم داخل اللوك مرقم يزساقي كازولو مرقم يخرتت زبلا كازولو نايمن نايبوخا نايمن نايبحقوخا اسك عدخم اسك مرمرو اسك كم زما أسرت نيرو خمس وعبايكا خمس نيرا يلوما تتنقل نيرا يلوما قال ملتات كل ود أدم رقمي كل ود خريستوس كا بروح بقى ما دبك عبايكا قال ولا عبايكا تعيت تنبر كتبارة خايت خدني خاب كريستوس وصاي يلا كم زبهال مسحف قدوس كم أي مهرناني عبايكا بحقوها عبايكا كم تنقلنا تنيرا عبايا تعيت نيرا هتكون تخليكم بقوم تقولينكو كريستوس نايولو دور مرقم الله نمنتاي نو هندي بحقو ما مش نو سخرامي نيرو قال ملتات تراغاماي داويد زماوي بس ناي حاجات شكر زنبرم نيرو رهاب تا امنزراس عباي مخانا نيسوس تفلت اليوم أمان زرا رهاب يهودا كون نفارس كول دخلو كاب قوال كاب سيتو ودو يقول يدو كام انت كاب سيتو ودو وإنسست تابو مرقم زي متصحت أتيز هذا يسوس كنا يسرحني خبرنا عملها آمين نسخة أبو كريستوس الله أبغى يسرحني نا كريستوس زبلت راح يابها يسرح صغير سلازي إزي مدبهم أبل عامي نسخة جن مدب كأب عبد إسرائيل وعبد ناي كريستوس حزب زغنا أو يخل سيز ولا أما أكل كا ينبر ولا كرق معقم يهلوهم كثر جم زي تغل الحزب معانك إزي نحن نستوعب زلنا أما أكلهم نيروم يمزبل قال فلتأتاتون كلهم يخلي خمس بالعام سوبيرير زغنا ناي سبت راح زي كونه من فساو نجر نيروي كن من شو عمله خاينة برا حج ناي بالعام فاينالي كما يتودي عند حر عيلنا كرق مسبلة مرق وكرق مسبلة مرق شو قصته تقطعتي ماني خاتم بلا ود بصر دي يعني بلا تقطعي أنا كثرق من اللي أمتى كاس تمليس كخات من رقم سلازم تايت مودات سلي توهبني قمالتي سلي خمي غير خوف له سيرفيس يبودي
هذا أقل قلت سلزي هذا سلد أي كفل على ما أنا بلعم كنتاي تجددي مريق مبارك مرق يلكونه كجمر كل خرج ميلي تبجيس تجددي مريق كون زنبرو بلعم نابز بعملاقي خوحوس نيرو تتخكل تزخون نيرو مالتي مش حزب عملاقي خوج نيرو حزبو يوم بقى كونو نيرو كون زنبرو مالتي السوق ما بقى سيو كي تغير ناتبها لي خيد أما قد تعدق تزاربات قدف تبايل ستيل تحيسو خيدي ملاغ تزارب وستيل تحيسو خيدي نمنتاي حنتي علامو سلدي فاينالي سلازي قبرك عيتوهابني خاسل تبايل انت غيرو شعب بلع كابتن بيت وصا ازخونه خال مينس ميزو انت غيرو اوكي بل حدا نغر كنغرك ايلون بلا نزيهم كتطفهم تدليخا أوالد سددلهم ده كان سددلهم هم كزموهم قال ملتات فح كخون كم غيره زرقر كوينو anyway بلعام صلح يزغيد مغنياتو سأني رعلامه بزيلو باتيلو سرخيبوا عصب التفقاتو تقبيلو حزب أملاك طيفيو علامة أملاك تعرفوا كم راس تعرفوا فاينالكو وريسكو مدنو قاي قلت أمتام قلقاتي ممكن እግዚአብሔር زعاته وبروميس سلازلو قال سلازهابه ولا اتشع زنبره ولدو انت طفه بدحري يزمص ولدو ግን ወራስ ኮይኑ ክብርና አምላክና ናይ እግዚአብሔር ዓላማ ከባላሽ ይክል ስለዚህ እዚኦም ከንበልዓሜዮም ስለ አበሱ ግና መግናሐት ተቀበለ በሃማድ ግጽዕነት በድምጽ ሰብ ተዛረበት ንጽላለ እቲ ነቢካ ዓገተት ንሳቶም ማይ ዘይብሉ ኤላታት ህቦቡላ ዝኽብክቦ ግመን እዮም ናአታቶም ግብዝ በለ ጸልማት ዘላለም ተአኪብሎም አሉ እንታይ ምንሳቶም ማይ ዘይብሉ ኤላታት ህቦቡላ ዝኽብክቦ ግመን እዮም ተስተውዕሉ ለኹም ዘረባ መን نسخاتكم نساتهم بزعباكم هاي كورن زرب نساتهم انت يوم نساتهم ما يزيبلو عيلاتات بزعباكم كزارب كله مصحف قدس كان تايزب بزعبا ما يكزارب كله بايز امن كاب كبدون تاي كوحز رباطات ما هيوت كوحز كبرنا املاخنا بايز امن كاب كبدو رباطات ما هيوت كوحز እዚኦም ግን ማይ ዘይብሉ ዒላታት እዮም በቃ ዒላ ሎ ማለት ግን ካው ማይ ክትቀድሕ አይትኽእልኒኻ ንምንታይ እቲ ምንጪ ክርስቶስ ስለዝኾነ እንታይ ማለት መስ ማይ ዘይብሉ ዒላታት እዮም ማለት ክርስቶስ ዘይብሉ ህይወት ማለት ጎይታ ብዛዕባቲ ካብ ከብዱ ባይ ዝኣምን እንተሎስ ካብ ከብዱ ርባታት ማይ ህይወት ክውሕዝ ምስበለስ ብዛዕባ እቲ እቶም ብኡ ዝኣመኑ ክቕበልዎ ዘለዎም መንፈስ ቅዱስ እተዛረበ ይብለና بزعبا من يتزارب نيرو كاب كبدو رباطات ما هيوت كوحز يقبل كله بخمي رباطات هيوت زوحز انت يا خات منجو بزعبا منفس قدوس يتزارب نيرو سلازي هذا سم نقولتا مستقبل ما منفس قدوس او مسحدره ات منجي منفس قدوس كاب كبدخا مالت كم منفس كخا رباطات ما هيوت يقبر يوحز قويتا نتا ابتي رابعي وانجيل يوحنس كزاربا خلو نتا سبيت انت يلو تبع يزعمن نزال عالم كاتو اي كتصمعني له امو تمليسنا بزعيلا خجلل كيمصسي كافت ما يندو غدا استيني مغلل غنا يبلكان يلات نا يسوس ماي اتبا ايزا من انتي منጭ رخيبلو مالتي اي صمعني فلفاله الله وحز الله نعو خوينس نخالوت سلازي دحر بحقي ناي كريستوس كوينو كاب كبدو رباطات ما هيوتي دو حزنبر ماي زيبلو عيلا تباهيلو خصوا ايكلني كنتو زغونا زربات عبيت الناس زاربو بفتوات سجان برخصتن ناتهم كباتاتهم بسحتة زنبرو حجي قرب زملتو يحبابلو قصر عسران قلتها كم تقدام السلاح حقي كلبن هبتفو تملسه حسماون تحاتيبان هبصبري انغرغرت زبلو بصيوم الله كم تنتاي مسلاح حقي كلبن هبي تملسه نابتفو تملسه
ሓሰማውን ተሓፂባስ ኣብ ፀብሪ ኣንገርገረት ዝብሎ በፂሕዎም ኣሎ ሕጂ እዚኦም ክዛረበሎም ከሎ እንታይ እዮም መመሰሊኦም ከልቢ ካልእ መመሰሊኦም ሓሰማ እዚኦም እንስሳታት እዚኦም ብምንታይ እዮም ዝፍለጡ መጽሓፍ ቅዱስና ብርኽሰት ብጥፍኣት ብዘይፅቡቕ ነገር እዮም ዝምሰሉ ሓቂዶ ሓሰማ እኮ እስራኤል ከም እንስሳ ዘቤት ኣይዕቢዋን እዮም ኣይብልዋን እዮም ስጋ ኣይበልዕዎን እዮም ከልቢ እውን ከምኡ ዝፍቶ እንስሳ ይኮኑ ግን ሓፈሻው እንታይ ይዛረብ ደሎ ኔቸር ይዛረብ ደሎ መንነት ይዛረብ ደሎ ናትኩም መንነትን ናይ ዚኣቶም መንነትን በበይኒ ንኣብነት ሓሰማሲ ተሓፂባ ናበይ ከደት ኢልዋ ናብ ፀብሪ ኣንገርገረት ሕጂ ሓሰማ ክትሓፅባ ትኽእል ኢኻ ሓፂብካ ከተፅርያ ትኽእል ኢኻ በጊዕ ክትቂራ ግን ኣይትኽእልን ኢኻ ትኽእል ስለዚ ተሓፀበት ሓፂብካ ቀምቂምካ መሺጥካ ፅቡቕ ትገብራ ትኽእል ኢኻ ደጋ ኢኻ ትሓፅቦ ዘለኻ ኔቸራ ክትሓፅቦ ይትኽእል ኢኻ መንነታ ክትሓፅቦ ይትኽእል ኢኻ ሽዑ ኣብ ዝገደፍካያ ሰዓት ብጉያ ናበያ ትኸይድ ናብ ጭቃ ተሓፂብ ጭቃ ያ ድፈቱ ኔቸራ እኮ ድፈቱ እንታይ ጭቃ እዩ ዝፈቱ እስኻ ሕጂ ኸምኡ እዩ ናይ ዚኣቶም ነገርሲ ብደገ ንጊዜ እዩ ንዝተወሰነ ግዜ ተሓፂቦም ፀርዮም ጥዑያት መሲሎም ናይ ባህር ምስትኽኻል ገይሮም ናይ ልምድታት ለውጢ ገይሮም ክመላለሱ ይኽእሉ እዮም ግን ኔቸር ስለ ዘይልወጥ ኣብ ገለ እዋን ናብቲ ናቶም ዝኾነ ነገር ክኸዱ ክትረኽቦም ኢኻ ናብቲ ናቶም ዝኾነ ነገር ከንገርግሩ ክትረኽቦም ኢኻ ከምቲ ከልቢ እውን ናብ ትፉእ ተመልሰ ትፉእ ማለት ንፈልጦ ኢና ካልእ እንስሳ ኸም ይገብር ከልቢ ግን ከልቢ ኔቸር ስለዚ ከልቢ ስለ ዘሰልጠንካዮ ገለ ዝገበርካዮ ገለ ብደገ ብዙሕ ነገር ከተስተኻኽሎ ትኽእል ትኾን ውሽጡ ግን ክትቀይሮ ይትኽእል ኢኻ ከልቢ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ናብ ትፉእ እዩ ዝምለስ እዩ ዝብሎም ዘሎ ስለዚ ናይ ባህሪ ናይ ኔቸር ናይ መንነት ናይ ውሽጢ እዩ እትፍልሊ ብደገ ብዝረኣይ ኣይኮነን ክብርና ኣምላኽና ይኹን ስለዚ ቅድሚ ናብቲ ኣሎ ምሽ ኣው ሕቶ ዝፈጥረልና ነገራት ዝመስል ኣሎ ንጎይታ ፈሊጦሞ ዝብል ኣሎ ንኣብነት ሞ ንጎይታ እንዳሄርዳ ፈሊጦ ክሒዶሞ ዝብል ኣሎ ንኣብነት ሞ እንታይ ዳዮም ኣመንቲ ነይሮም ድዮም ተቐይሮም በጊዕ ነይሩ ናብ ተኾላ ተቐይሩ ማለት ዲ ኖ በጊዕ ተኾይኑ ናብ ተኾላ ይቅየር ናይ ክርስቶስ እንድሕርዳ ኮይኑ ናይ ሰይጣን ክቕየር ኣይክእል ግን ናይ ክርስቶስ ዘይኮነ ኽነሱ ናይ ክርስቶስ መሲሉ ክመላለስ ሰብ ይኽእል ልምዲ ከመላለሶ ይኽእል ሃይማኖት ከመላለሶ ይኽእል ብዝተፈላለየ መንገዲ መፂኡ ክሕወስ ይኽእል ሰብ ብሓቂ ብርትዒ ብለውጢ ግን ንጎይታ ኢየሱስ ዘይተቐበለ ክኸውን ይኽእል ዓላምኡ እንታይ ምዝራግ ነቲ ሓቂ ምብልሻው ሽዑ ኸ እቲ ናይ ወንጌል ሓይሊ ምእንቲ ኸይግስግስ ሰባት ሓቂ ፈሊጦም ምእንቲ ኸይድሕኑ ተሓቂ ሽዑ ኣይስበኽኒ እንዳ እዩ ዝስበኽ ዝተሓዋወሰ ነገር ይትስበኽ ክርስቶስ ኣይስበኽኒ ሽዑ ክርስቶስ ኣይረኣይኒ ንምንታይ ምብልሻው ኣትዩ ስለ ዘሎ ስለዚ ኸዓ ናይ ወንጌል ሚሽን ክትዓናቐፍ ይጅምር ከምኡ እኳ እዩ ተዓላም እቶም ዝደሓኑ ይኮኑን ክጠፍኡኩም እቶም ዘይደሓኑ ምእንቲ ኸይድሕኑ እዩ ተዓላም ንስኻትኩም ንሳቶም ኢሉ ዝዛረበሉ ዝፈልየሉ ስለ ዘሎ ንሳቶም ክበሃል ከሎ ኣብቲ ናይ ኖህ ግዜ ቶም ዝጠፍኡን ቶም ዝደሓኑን ኣብቲ ናይ ሎጥ ግዜ ቶም ዝጠፍኡን ቶም ዝደሓኑን ኣብቲ ናይ በልዓም ግዜ ቶም ዝተረገሙን እቶም ዝተመረቑን ፈላልዩ ፅቡቕ ገይሩ የርእየና ስለ ዘሎ እቶም ናይ ኣምላኽ ተባሂሎም ዝፅውዑ ኣባጊዕ ተባሂሎም ዝፅውዑን እቶም ሓሰማታት ተባሂሎም ዝፅውዑን ዘለዎም ናይ ኔቸር ፍልሊ ልክዕ ከምታ ጎይታ ዝጀመረ ካብ ነቢያት ሓሶት ተጠንቀቑ ኢሉ ዝጀመረ ጴጥሮስ ከዓ እንታይ ኢሉ ጀሚሩ ካብ ነቢያት ሓሶት ተጠንቀቑ ስለዚ መንፈሳዊ ዝመስል ነገር ዘለዎም ግን ካብ ኣምላኽ ዘይኮን ምንጩ እግዚአብሔር ዘይኮን ኢየሱስ ጎይታ ድሑና ኣዲኹም ድሑና ስለዝኾንኩም ከሕጉስ ኣዲኹም ምድሓን እኮ ዓብ ነገር እኮ ምድሓን እኮ ብጣዕሚ እኮ ዓብ ነገር ካብ ምድሓን ዝዓቢ ነገር የለን ካብ ዝንብሎ ዘለና እኮ እግዚአብሔር ኣርኒብና ካብ ዝንብሎ ዘለና እኮ እግዚአብሔር ኣድሒንና ሃሌሉያ ዳስ ዋይና ንሕና
ولا كم شرش مالتي نهايمانوت بتعم نقاومه بتعمي لمنتاي هايمانوت مالت ناي وشت لوط زي بلو ناي دغه تماساسالنت ግን ዘለው በጣም መዳናገሪ we are against religion religious አይተኩም ክርስትና መምሳል አይቆም ሃሌሉያ ዝመስል ነገር ክትገብር ትኸለ አብቅድ መግዚአብሔር ግን ልብ ይበቃ ልብ ኮም አይነት ነገር ከሆን ከላሉ አሜን ነው በቃ ኮም አይነት ነገር በቃ ኻል አይነት ፎርም ኦፍ ሪሊጅን አብ ክርስትና ከቃላቀል ይብሉ ፒዩሪቲ ናይ ክርስትና ምእንት ኸይዝረግ ፒዩሪቲ ናይቲ ምድሃን በክርስቶስ ዝመጸ ምእንት ኸይባላሾ እቲ ክርስቶስ ዝበሃል ሳብጀክት ፕራይም ሳብጀክት ክንቀይሮ ይብልና center of attention አብ ክርስትና በይኑ ኢየሱስ አነ ኾና ይከልኒ አገልጋሊ ነቢ አገለመለ መንፈሳው ቦ መንፈሳው ደ መንፈሳው ክርስቶ ኮምዝ ባል የለና አብ ክርስትና ኸነግረኩ ሓደ መንፈሳው ቦ ይዘሎ ንሱ ኢየሱስ ባል በመንፈስ ወለደካ እግዚአብሔር ጥራይ ኮምዝ ባል የለን መጽሐፍ ቅዱሳዊ ይኮነ ሰብ ከምህረካ ከዕቤካ ከጓሴካ ይኸሊ ግን ምንጭ ኻኾና ይከልኒ አቦ ማለት ምንጭ ማለት ሶርስ ማለት እግዚአብሔር ምስሩሱ ይኮኔክት ገይርና ስሩ another person በመንገድ ኻልእ ሰብ ምስኡ ኸነራኸብ አይኮነ እንደሊና እግዚአብሔር ቀጥታ በቃል ሐቂ ዘወለደና ይዝብለና መጽሐፍ ቅዱስ ቀጥታ ስለዚህ አነ ዝጠቅም መንፈሳው ነገር ከህቦኩም ኸለ ካባሁም ካ ኸጥቀም ኸለ ንሕና ይሕዋት ተባሂልና ንጽዋ መራሕት ኸበና ኸለ እግዚአብሔር መራሕትና ግን ናብ እግዚአብሔር ዘእቱናን ዝመልሱናን መንገድ ይኮኑ መንገድ ሓደ ኢንሱ ኢየሱስ ምንጭ ህይወት ሓደ ኢንሱ ኢየሱስ ክብርና አምላኽና ናይተ ዘይሰሚዕካ ንዝብለካ ሰብ ምልክት ሕቶ ግበረሉ ንክርስቶስ ስምዓዮ ተይልካ ግን ራይት ግበረሉ ካብ ክርስቶስ ክትሰምዕ እምበር ካብ ሰብ ክትሰምዕ ኣይተጸዋዕካ ዋላ ኣነ ተተቢለ ኣይትስምዑኒ ንምንታይ ትሰምዑኒ نعملاق سمعو أملاق يخون منجنا زي حتة زبهال سب كله يقول زي حتة أنكوش نبل خستان دي ما ولا نبي يخون ولا قال يخون كحتة تعلو أمبر زي حتة زبهال زي حتة أبو ترح آمين كبرنا أملاقنا يقول شو يكو تفعت زمت أب هاي مانوت أي تحتتني نمنتا اندحر دا حاتيتك مرغم كي متسك موزع سايترداتن كميلو يخمز زبلولو ازلا تلك مسحات يعني خاصه